سلام فتواتن كبران تغتاتلتي ببزلهم سلام تعنا راه عنداتم نغلقم انا لهم عند مدنا دما ام حبراوي ميديا ازيوم ازرفت زعاتاتن تكسات حبريتاتن يزوم قريب لكم نز channel سبسكرايب زي غورم عدشت فاميل تاليهم سبسكرايب از فيديوز دمانا بزح سمن تانك باصح لايك بمغرجمو لي فاميلي نمدنا كبلكم حيات بسرتنا سماين مدرن بسرتنا بحر مطفرت بسرتنا قالت نعقم جاخ في الماء بسرتنا لمع ما خذت بسرتنا وفر عوتن بسرتنا قالت نعقم جاخ في الماء على رايو سقازة حقي على رايو سقازة حقي عليل السناي ريد السناي فاطمة سميو الرعدي الريد السناي فاقنا سميرو بفقن النعنا بسرتنا سماين مدرن بسرتنا بحر مطفرت بسرتنا قالنا نعدم جاخ في الماء بسرتنا لمع ما خذت بسرتنا وفر عوتن بسرتنا قالنا نعدم جاخ في الماء على رايو سقازة حقي على رايو سقازة حقي عليل السناي ريد السناي فاطمة سميو الرعدي الريد السناي كنودعينا كمتم كان من قد شتتت الناولو بتقمز التالولو جبؤهم ممزنيهم زقني بتقمي بقلهم تقرايك شوط دليو شيتي عين وازاوزن مسوم مسيز بتقراي كوينا خنودعينا مستري اف كوينا خنودعينا صباح دينا نحلف نحرص راح يفلت لعل تقراي نوري انا قريل شي حق زي شقري هالو بتقراي تحت تحتنا يسألاتنا شرحي تحتنا يسألاتنا نتقراي زمن نيلو كفو تقبل ناب إيرترا نابانا كوينات تتغفيتو نقليتات بشاشا كم عسانا يباطع قنقل أفهم أسير خمس زخل بسلسة جنبارات بسلسة منقستات تواجي وخدم معزغل أدكن أردن سراويتن قمنا نالو شعبيا زخدع زخدع أنا بسوس عمنت منقسم قلبت ألم براس منبرة أنا عند القاتشو ጦርነቱ ሲጀመር ይነስም ይብዛም ሁላችንም አመራር ውስጥ የነበርን ሰዎች በተሳሳተ ስሌት ኤክስፔክት ያደረግነው ነገር ነበር። አንዳንዱ በሶስት ሳምንት መንግስትን ገለበጣለን ብሎ ያስብ ነበር። እኔ እንደውም ጸጋ ያለዚህ ያግዘኛል። በቋንቋ ደረጃ እንኳን በደንብ ሳንግባባ ነው ወደ ጦርነት የተገባውና እኔ የትግራይ መንግስት ወይ የሰራዊት ቃል አቀባይ ሆኜ ስል ብሪፍ ሲደረግ ሊትራሊ አማሐሽና ማለት በአማርኛ አሻሽለናል ማለት ነው። አሻሽለናል ሚል ሪፖርት ሲነገረኝ ገፍተናል አሸንፈናል ነበር የሚገባኝ። እኔ ኋላ ነው ከመቀሌ መውጣት እንዳለብን ሲነገረኝ ትንሽ ልንግባባ አልቻልንም። አሻሽለናል ትሉኛል ነበር ወይ? ለካ ማፈግፈግ ነው ማሻ ሰብ يخحد يمو እዚ ሰብ እዚ እንኳን ዓባይ ፀሐይን ሲመስፍንን እንኳን ዓቢ ህይወት አይማለው ሕጂ ተቀደም ንነግረኩም ዘለና እዚ ሰብ እዚ ሕጂ ገና እዚ ዘይወድኦ ሚስጥራት አለው አይደል ነው አነ ዝወደአ መሲልን ነይር ለካ ብዙሕ ዘይወድኦ ነገር አለው ወይ ይፈጥር አለው ማለት እዩ ናይ ግድን ክነብር አለው እንድሕር ዘይ ሓሲኻ እንድሕር ዘይ ተዛሪብካ ከርያ ሕጂ ስራሕኹም ክትሕስሉዋ ክትዛረባ ኣለዋ أول حاجة جزينا بيتوبيا تلفزيون فانك تمتسألوا زدما ولا حنت مدلوات كي جبرنا هنا خوينات جميرنا يلو انت هتجبر ده أنا من السيد جراي مسرع خيزاري لك أو دي خي وانجلنيا نسا كريمنالي خي يسوي زغل عمد
كابترا أبار ودب ناي حوحت كسب كادر ما كلاي كوميتي سرح أسفتامي ناي هادي لعلواي بعد سلطان ناي تقدمي منيستر عباز نبر قدامي منيستر هاي لماريام دسالين أما خارق كوينو كوميونيكيشن حلاف كوينو زخلو سريعو حجين حوحت شمت تقابلو كحيل وحكي أبا حنتي سي تزي تغاغي زود بزي كتف كاب قدم كتف نيرو ويلا زي مغبري يطعسني በጣም የሚያበሳጨኝ ነገር ቢኖር ቀደም ብዬ ይሄንን ወንጀለኛ ቡድን ማጋለጥ አለ መጀመሪያ ካልሆነ ሰቀር የፈለገ ታርጋ ቢሰጡ እንደ ሽልማት ነው ቆጥሮ ሆነ ለትግራይ ህዝብ የሚጠቅመው የፌደራል መንግስት አካል ነው ቲፒኤልኤፍ እኮ ቢችል ከሸኔ ከፋኖ ከገሌ ከምናምን ቢባሉ ኃይሎች ጋር ተዳብሎ አዲስ አበባ መግባት ይፈልጋል አዲስ አበባ ሲገባ ማን ስልጣን ይሰጠዋል እሱ እግዚአብሔር ነው የሚያውቀው ግን ይሄ አያስጨንቀኝም እነሱ የሚሰጡት ስም አያስጨንቀኝም የሚያስጨንቀኝ በዚህ በቀጠሉ ቁጥር የትግራይ ህዝብ የህልውና አደጋው ሞር ፕሮናውንስድ ይሆነ ይሄዳል ነው እንዳልኩት በጣም የሚያበሳጨኝ ነገር ቢኖር ቀደም ብዬ ይሄንን ወንጀለኛ ቡድን ማጋለጥ አለ መጀመሪያ ካልሆነ ሰቀር የፈለገ ታርጋ ቢሰጡ እንደ ሽልማት ነው ቆጥሮ እዛ ሕጂ يتعسني نزو دبزي زي مقوامي يتعسني انت هتقبر راز كل عمد كوفيلكا جنا احنا زوداها مسيلنا نيرو لك جنا يوداها نزلها شو زين تايز بلنا زلو اب زمانه ملزيناو زدنقو زنبركو حوحات كغالصو نيرني زلنا زلو دحر ملزيناو زنبر حوحات كغالصو نيرني بل حجي أباي ساينس يمسفنن مساعتهم كوينو معلتي أب تقرأي تلفزيون أب دمس ويانا بمحرنيان بتقرنيان يلفلف كم زي نبرة حجي يتعسني سوزي سبزي from the beginning هو حت مالت أباي ساينس يمسفنن يزمسلونيو from the beginning هو حت مالت أباي ساينس يمسفنن يزمسلونيو يحزني إذا كن نتقرأي عبي تمرتي تدرس زبل نجار كن أنا خاب كله بفلاي خاب تذكر عني توم تمالي زتصرفونا بانداتات زبلونا زنور بمولهم توم تمالي أونج توم تمالي أمحراي توم تمالي شعبية زبلونا زنورو تقد كيتهم كم أمني تفولتوا لهم كلام مع عدوى دمبوسكو عدوى زبان نيرو حدا ميشنري سرع كله قراجيتات سربت أمن نيرو صريبة نبوتهم أتيكم الله نقولهم فتح صلاحة دعر عجي تقرأي عبت تحدش ولو دي عبتكمت ناقز يا قداي إذا وانا زي قداي زي حجي خد سجرة دحري يقول تحدش ولو دو ناي تقرأي نا بوليتيكا ناي تقرأي كمتسي شعب مولوكم توما زنوركم نهزو تقرأي نابز كله شقرن مكران زاتكمو تسناوت يوم سو كافتم حانتي زلبمت ودبا تقرأي زلا ودب وناتي ونات حجي ماني تمرحي دكتور رجل تمكتلون هباري روم حقي حجي بوليتيكا ناي تግራይ بوليتيكا ناي كبابينا ناي إست أفريقيا ناي كله ترديهم تسحيلهم أبز درجة زبطيهم الله سو تግራይ جنا نفت تدليو استاك تبطيها ግን زيا نشتي كنسمعكم مو ناب جنرال تفرما مو كينا قد خلوا الناس غل عدمو خانا خنردينا ناي موصاي مرخبينا بز منقد زي يخون كالي مسغراوتن مسحوات زبطاتن احوات زبطات لونا حاو حزبي علنا اب ايرترا حاو حزبي وغن حزبي غرويت حزب صبو غرويت علنا اب سودان مزياتهم زلنا ركب كاب سلام ناو استراتيجيك وركب كعبي دليتناي باغناي مسكالتون بزنا أسه قونت تطوع كنابل كقونت حليفنا سلام وركب كلون كلونا كاوزي حليفنا حوار حدا جنا كنا حجرنا نمكتول من قد اختار روحناي روحت جراي أنت روحت جراي دو زيبل صلاة جراي كفني يخل هزي يفتز الله بتقولنا ناي حوار حدا جنا ممكت حدا مرة خمنت وخون زخلي بهراوي روحنا أمر قاس التواصل ذلو
ስርዓት ብልጽግና ህዝቢ ትግራይ ከም ጽላይ ርዩ እስካብ ዝተንቀሳቀሰ ፍትሃዊ ክመርፀልና መሰል የውሉን ፈታዊና መሓዛና ናይ ስልቲ ናይ ስትራቴጂ ናይ ምምራቅ መሰለልና ናይ ምስራሕ መሰለልና እዙይ ዝኽእል ክል ዝኾነት ሓይሊ ኩሉ ይኽእል ተፈጥራዊ መሰልና ክገስስ ዝኽእል ዝኾነ መስርሕ የለም ሶ ጀነራል ተፈራ ማሞ ደሰይም በቋንቋ አምሓርኛ ኮሚቴ ተዛሪቡ ንሕና ምስ ዝደለናዮ ክንጸምት ኢና ንዓና ዛዕባ ጽምዶ ዝውስነልና ሰብ የለን ኢሉ ወደብ እንዳበለ ዓሰብ እንዳበለ ግደፍ ከምቶም አቦታትካ ከተማራኺኻ እናበልናዮ ምስ ኤርትራ ይዋጸካኒ ብሰላም ምስራሕ ሸካ ወደብዶ ገለዶ እንዳበልካ ከይተባእሰና እናበልናዮ ሕጂ ከም ቦታቱ ከምቶም ሙሩሃት ምምራኽ ጥራሕ ይተሪፍዎ ዘሎ ቆልዓ በሻሻ ኢልና ጀነራል ተፈራማሞ ዛዕባ ጽምዶ ዝምልከት ህዝቢ ትግራይን ህዝቢ ምሓራን ኣብ ታሪኽ ናይ ኢትዮጵያ ንዘለዓለም ጎረቤት ኮይኑ ዝነብር ካብቲ ዘፋላልዮም ንላዕሊ ዘቀራርቦም ዝበዝሑ ህዝብታት እዮም ስለዚ ካብ ሕሉፍ ተማሂሩ አምሓራይ ንትግራዋይ ጸላእየ እንዳበለ ትግራዋይ ንአምሓራይ ጸላእየ እንዳበለ ክነብር የብሉን ንሕና ድማ ከም ናይ ፋኖ ሓይልታት ምስ ደለናዮ ክንሰርሕን ክንጸምድን መሰልና እዩ ማንም አይፈቅደልናን ኢሉ ተፈራማሞ እዚ ተዛሪቦ ኣሎ ሶ ደሰሚ ምስ ናይ ውናት ቦምበር ሕጂ አይ ቲንክ ንሱ ምክትል ሊሆኑ አይፈለጥኩን ግን ደሰሚ እቲ ብትግርኛ ተዛሪቡ ጀነራል ተፈራማሞ ድማ በአምሓርኛ ተዛሪቦ ማለት እዩ ካለ ትግራይ ዘለኹም መራሕቲ እዚ ኣብ ትግራይ ብሽም ሃይማኖት ዝግበር ዘሎ ነገር እዛ ሁላ ኣብ ሚድያ ወፅያ ጳጳስ ሄዶ ዲያቆን ሄዶ ቀሺ ያዶ ኢላ ኣብ ፎዶ ሚድያ ወፅያ ተዛረብ ዘላ ንብሙሎም ኣኪብኩም ክሰርዎ ኣበይ ነይሮም ዞም ሕጂ ወፅዮም ኣብ ሚድያ ዛረቡ ዘሎ ጳጳሳት ናይ ትግራይ ወላቶም ማቅሽሽቲ ኣበይ ነይሮም ዝኹሉ ዓመት ሎሙዲ ትግራይ ግፋ ወላ ዝበሃል ሎሙዲ ተጀሚሩ ኣብ ናይ ባድመ ኮይናት ገብሩ ኣስራት ገፍፍ ደይ ነበር ኣበይ ነይሮም ሽዕቶ ማቅሽሽቲ ቶም ጳጳሳት ግን ነቲ ኮይናት ባርኽዎ ነይሮም ምስ ጎረቤትና ምስ ሓውና ህዝቢ ኤርትራ ክንዋጋእ ጳጳሳት ናይ ትግራይ ኣቅሽሽቲ ናይ ትግራይ ምስ ገብሩ ኣስራት ተሰሊፎም ኢትዮጵያ ዓድና ባረኸልና ዶ ገለመለ ዶ ብሉ ነይሩ ሕጂ ካበይ መፂ ዝኹሉ ጳጳስን ቀሽን ኣብ ፎቅዶ ሚድያ እንዳወፀ ተዛረብ ዘሎ ከመይ ገይሩ ነዚዮ ኣብ ልዕሊ እዚኦም ስጉምቲ ከመይ ገይሩ ምውሳድ ኣብየኩም ኣነ ሕጂ ወላ ጽንሑም ኸሪእኩም ወላ ናይ ብራኸሸው ርእዮ ነይረ ኣብኡ መፂኦም ዝዛረቡ መዓት ኣለዉ ሶ ኣበሎ ሓኩ ብጣዕሚ ዝገርም ኣብ ትግራይ ዘሎ ዲሞክራሲ እኮ ገርም እኮ እዚ ቀሺ እዚ ኣብ ዝሪእዎ ዘለኹም እዚ ቀሺ እዚ እዚ ኣሪጉስ ብዛዕባ ገንዘብን ብዛዕባ ደሞዝን ይዛረብ